الهدهد يسلفيو ستوديو أهل السنة والجماعة لا أحباشوش لا أشعرية يتسبس مذهب أبابالنا وينم يقول سمنو ما نسيسايش مجمري أهل السنة والجماعة ودمنا وجماعنا ودترقوا مسكن نمتا أهل السنة مالك ينبيو يسنة بيتسب مالك اقرب لقر نبيو يميكتلوا مالكنا هذا ينبيو سنة يازم ولدو دالي ታዲያ የነብዩን ሱና ያዘ ጀማዓ ዳደገር አባባዬና ነየ ይያለ የለምናል እንዴ? ታዲያ ይሄን ያደረገ ጫት ይቀማል እንዴ? እስኪ ነብዩ ሱና ላይ ጫት አለ? ነብዩ ሱና ላይ ዶሪ አለ? ነብዩ ሱና ላይ በሰዎች ተደገፏል? ነብዩ ሱና ላይ ወልዶች ጋር ሄዳችሁ ልጅ ጠይቋቸው አለ? ነብዩ ሱና ላይ መውሊድ አውጡ አለ? ነብዩ ሱና ላይ برك يتبابا له حمصنا خميس لليتنا يوم الاثنين قج بلاك دعاء لمن يميلنا سنة لاي معراجنا بلو يميلنا عواني ينيازوت يميلنا كم تاسرا مسكودي تقرفي يميلنا إيه مخالفة يا سو فكيف يكون من أهل السنة يسنة بيتسلسل بلال شهو اللي هو يجلال يسنة بيتسلسل أهل السنة والجماعة يا عندنا بحق لا يتسبسبوا جماعة وجماعة بحق لا يتسبسبوا عندي يتنا تجنيت أنت في يلودك زمزم وديان يبالو نجر كونه ما يبال عايز تسمع أهل السنة والجماعة متسلسوا قنقو بالتريال وبالترلال لجيجنوج لأهل السنة لأونتنا لسلفوت تكتاي لنبي عليه الصلاة والسلام بالدربوت تكتاي بجانا نجر جن الناس وعوضت من يمن المالك معتزلة أن أشعرية ودا ما دونا ودهم يسيس اللزو إن أهل السنة الآب ودا ما دونا معتزلة وجنا شوال يمي غير مالك ما قال كله ست مالك وهذا من العجب بتاعي يمي غير سنة سمون وسب أهون مكون دهم ملال أهل السنة والجماعة والصوفي يمي بالدرج ولا تكمل أهل السنة والجماعة والصوفي أنتنا جزء ياوطنا نبجون توجزي ياوط يهلا أحباشو تراسات مالك لبانو سلاي جمعية مشاعر الخيرية يمي بالجمعية لا جمعية مشاعر الخيرية يمي بالجمعية لا ما أحباشو بانوس يهنو يراسو باندالو يراسو ينشيدا باندالو يراسو دعوة سيستم አለው يراسو አካሄድ አለው يراسو ቻናል አለው ቴሌቪዥን يراسو የጋዜጣ ማዘጋጃ ማሳተሚያ ድርጅት አለው መሻኢሩ الخيرية የሚባል ጀምዕያ አላቸው እዛ ሀገር ላይ ደግሞ አህሉ ሱነቲ ወልጀማዓ ወሱፊ የሚል ነው ያወጡ ወተደመለ ስለዚህ አህሉ ሱነቲ ወልጀማዓ እንባባል እየተባባሉ ተጨቃጭቀው መጨረሻ ላይ ቋንና አሰምነዋቸዋል አይደል አዎ ግን አህሉ ሱነቲ ወልጀማዓ ውስጥ ይገባል አይገባም لا من قريب ولا من بعيد አይገናኙ ከማዕና አንፃር ተነጋገር ይሄ አህሉ ሱነቲ ወልጀማዓ እነማን ናቸው አህሉ ሱነቲ ወልጀማዓ هم السلفيون አህሉ ሱነቲ ወልጀማዓ ትክክለኞቹ ሙስሊሞች ምንም ያልጨመሩ ምንም ያልቀነሱ በነበረው በሷሐቢዎች መንሃጅ ላይ የሚጓዙ የነዛ ስያሜ ነው አህሉ ሱነቲ ወልጀማዓ ስለዚህ የዚህኛው አይደለም ይሄን በደንብ አድርገህ ትይዝልኛለህ ማለት ነው ተግባባናል ብሎ ማለት ነው ከአልሁድሁድ የሚሰራጩ ጭራቶችና ዳዕዋዎችን ለማግኘት 0935 57 77 10 0920 44 40 48 ይህንን ሙሐደራ ላልደረሳቸው በማድረስ የበኩሎን ድርሻ ይወጡ። አልሁድሁድ የሰለፊዮች ስቱዲዮ ደሴ